وذلما دمت تركبوا تدوس كل لافتات لما داري فريات كني أديو نبي بان نمت كل تماني داري أنا ما زود الشاسات هذه كنا مكفيري داتي كنا مترس بابك نما زود كنا مترس بابك نذلما تركبوا داتي تركبوا نادي هزراء كبو دايلا الله أنت دوم كني مزنتو أمر ظلم مزنتو كني متدلفك يسوكما تدلفك نين تدلكفك يسوكما تسفك أن كني غادي كل فرياد أدي شاغاني رودا تزيا دا إسلام آباد نن زندگی ٹکنتويسن نني دا جاگا آگے سکندو نن دا جاگا مجبوری اندر تو سن ننر تکلیفیت ہے سائیں گڈی نن چنا کے اللہ پاک الله انت صبرناي غزايفا كودا معصوم اجنا وبربان مظلوم ما انا راك ما نندي كان انا غوت دليل الله تا زندگی من انا چنا تگدرين انا تو جوڑی جگہ میں